تو پدا منی وابا بیا۔ نبشتہ کار نثار قادر۔ یک روچے من گرمیں ٹاکا دیم پہ کوہانی نیمگا شتاں۔ اشکنگا پترونک سک باز انت۔ من ہوں چار ٹال چت و دیم پہ ہلک ءِ نیمگا روان بوتاں۔ منی پادے سواس نیم راہا سست۔ منی بڈ ءِ چاگل ہوں بے آپ ات۔ منی نک چہ نادوکا ہشک ات۔ منی پاداں روگ یل کت۔ من نندان و دم کشان بوتاں۔ من چہ تنا شت نہ کت۔ منی چماں سیاہی ءَ مان شانت۔ من جنزان جنزان داں منی چم یک کہیریا کپت انت۔ انچو گمان بوت کہ اے کہیر ہوں منی ڈولا تنیگ انت۔ من وتی دیم پہ کہیرا دات۔ داں کہیر ءِ ساہگا سر بوتاں۔ منا انچو گمان بوت اے کہیر ءِ دست برزا انت پہ آپ ءِ ہاترا۔ من وتی درتگیں چادر تالان کت، چم پہ وابا جتاں، وپت و واب کپتاں۔ دانکہ یک سیاہ گوشانے منی نیمگا پیداک انت۔ من وتی سر چست کت و نشتاں۔ داں ہمے سیاہ گوشان منی نزیکا اتک و منا جست و پرسا لگت۔ من وتی درستیں گپ و رپ کتاں۔ داں منی چم پہ چاگلا کپتاں۔ من جست کت، ترا اگاں آپ گوں، منا بدے، من سک تنیگاں۔ پسوی دات کہ ہئو، منا آپ گوں۔ منا گوں وتی دستاں آپے دات۔ آپ ءِ یک و دو ترمپ منی کٹا کپتنت۔ ہمے آپ ءَ وتی گوشانی سرا ساپ کتاں۔ وہدے من آپ ءِ ورگ ہلاس کت، پدا وتی درتگیں چادر پر دات۔ منی چم ہبینگ شتاں۔ داں منی سرے وتی زان ءِ سرا کت و منی سرے دزموش کنگا لگت۔ من واب کپتاں۔ وہدے کہ من چہ وابا بست کت، داں منی سرونا منی مکہیں مات نشتگ، منی سرے چارگا انت۔